سلام فتواتكم كبرات نتقتلتي ببزلكمو سلام تعنا رهوان دتمن نقولكم انا لو معت مدينا دما اما حبراو ميديا ازيوم ازرب تعباتتن تكسات حبريتاتتن يزلكم قريبا لهو نز channel حدش لهم فاميلي سبسكرايب از فيديوز دما انا بزح سمنتان كباصح لايك بمغير جمرو لي نقصل نمدنا كبلكم يحوات زبطات إيرتران تግራይ لو من بسركم بسرات نسراوي تግራይ كاب دبر برهان زمول سيلن وصنا حمد الحسنا نسوم أطفينا يوم تقولوا نحنا قبلنا كم تشتري إلى مساسيكم لهم هذه نسوم نقول كل نحنا نعاون نوصلوا ومودة أسادما أبتعقوا كينا نتحتم معادنا نقوم نريقلو نسوم ما مودة تزقبور المعراف نوصح لنا نزين من الرقاص لما حزي أبزا مدرزي أخينا نيمود داتا عوت من الرقاص كارانا نسحل لنا وفر توقس كم زحزين ولا الساعة يقرارب له كم تجمرنا يو إيدن قانتن كوينا بحده فتعميرنا بغتماتاتنا بقطر تماخل والتا نايقال صوب ما خل زخون هزبا وسراويتكم لما كلهم معرات يودل له نانو حاوتنا تقراي تسعر يغني لنا يؤمننا لا استاذ مهند الحجي هلو كونتات إثيوبيا لومي أبز خفأ كونتات تشميمات الكب إرترا فانو أولا حوا سنة 15 كلتشحن 18 عام تمرت كوينات نجمرينا كتبل أرمي 24 أبل لمطة هتوت آخيبا بمكياد والسينم كاب أرمي 24 زرخبنا يو حبريتا كم زردو لمو معالتي أبا كتمان لمطا مسمريح النت سراويت أرمي 24 زي تتحازة هتوز آخيباتها تاقايدو وعيلالو أبز سراح زي كلهم ني أرمي ستافن كور ستافن ببي كورم تاكيبا والسانتات أم حلاليفهم مزي تتحايزو كونريلاتن تملس تقارلتن زنورو عدوم تبتينهم زنور أكالات علت 15 سنة كلتشحن 18 عام تمرت كينات كنجمرينا نفس راح اتو بحساب ونحجزنا بزبل كل مداوي اخي وحيزهم قانيم يوم اب كتما لماطاس تسالطم ፍጹም ወታደራዊ አኼባ አርሚ 24 ሰለስተ ቀንዲ ውሳነታት አጀንዳታት እሕሊፈሎ ቀደማይ ውሳነ ኩሉ አባል ስታፍ ርእሱ አዳልዩ ሙሉእ ብሙሉእ ወታደራዊ ምቅርራብ ክገብር ዝእዝዝ እዩ بتوسخي كاب حزن دحار زخون يكون ناي فقاد وين عرفتي مهاب سرح ملء بملء استعاص وسل زخونه نزخون يكون ابال سراويت فقاد كيوهاب وسانه محلاليفهم ازي بكونرلاتن تملس تغادلتن زغبر زلو اخيبا وناي موداتا وسانو دما سنه 15 2018 عام تمره كوينات نمجمار حيال وشطاوي من قناق ابتي كلل وتادرا مسحاب نكفتر اناغور يوم تباهيلم ناي إرترا عبي تاريخ صريح الله إرترا أب حبرات منقستات قوائي مغتل بريزيدانت خوينا كتسرح ياتا مريض أزلا مغتل بريزيدانت خوينن كمرس أمس إرترا خوينن كسرح استمرت أخال أتون الله نايت أغلى الله قوائي مغتل بريزيدانت خوينا تمريض أيز بزلو هنا مبل 8 حدن تغلى الله قوائي زكايد ناي حوارات منقستات عاوزيو بمغتل بريزيدانتنت كتمرح تمريص إنا نعمل زلنا بريزيدانت خوين كمرح تمريص زلو ناي بنغلاديش وصا غداي منستري نتزغصل مبل 8 حدا ناي يونايتد نيشن غباي بريزيدانت خوين كمرح تمرص ناي بنغلاديش وصا غداي منستري بمغتلنت تمرح إرترا قالوتون بمغتلنت كمرحا استمرص غبصي فنلاند أفغانستان ليبانوس باراغواي እና ዚምባብዌ ወነለዋ እዚው ዓብይ ዲፕሎማሲያዊ ዓወት እዩ ንኤርትራ ኤርትራ ተቆሊፉ ዋዝን ዲፕሎማሲያ ተቆሊፉ ዋዝ ነበረት ይትረፍ ደብናይ ዓለም መድረኽ ከም ዝኽትንቀሳቀስ ኣፍትናይ ተኸባቢ መድረኽውን ክትንቀሳቀስ ዘይተፈቀደላ ዝነበረት ዓዲ
የተኸይድ ትክክል ደኔሩ ኣብቲ ግዜ ንስኾንካ ምግምጋም የድሊ ምክንያቱ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ኢትዮጵያ ብዝነበርናሉ ንሕና እውን ብሕልና ማለት እዩ ኣብኡ ዝነበርናሉ ነቱ ካብ ኤርትራ ዝመፅእ ዝነበረ ተፅዕኖ ንምግጣም ዝተኸየደ ክያዶ ነይሩ ኤርትራ ዝኸፈለቶ ፖለቲካዊ ዲፕሎማሲያዊ ዋጋ ኣሎ ተቁጠባ ናይ ባዕልካ ስለ ዝኾነ ዓርሰ ምርኮሳ ማንም ክእግዳ ይምኽኣለን ቁጠባ ኣብ ቁጠባ ክንዶ ዝኣከል ፅዕንቶ ዝሕደር እዩ ነይሩ ዝብል እምነት የብለይን እንተ ነይሩ እውን ክፍታሕ ዝኽእል ከም ዝነበረ ይግምግም እየ ብናይ ባዕለይ ርድኢት ይኸድ ስለ ዘለኹ ብዝኾነ እቲ ሕዚ ወፂሓቶ ዝኒሃ ዲፕሎማስያዊ ዓወት ግን ዓብዪ እዩ ስለዚ መንግስቲ ኤርትራ ኣብዙ ድሕሪታ ናይ ኢትዮጵያ ቁልፊ ኢትዮጵያ ቆሊፋታ ዝነበረት ናይ ዲፕሎማስያዊ ኸይዲ እዚኣ ድሕሪ መፍትሓ ኣብ ዓለም ኣብ ናይ ዓለም ዲፕሎማሲ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ ናይ ብሓቂ ተመክሮ ክውሰደሉ ዝግብኦ እዩ ዝብል እምነት ኣለኒ ብፍላይ ሕዚ ምክትል ፕሬዚዳንት ምዃን እሞ ከምዚ ድዩ ገለ ምስ በዓል ግብፂ እያ ተወዳዲራ ዘላ ምስ በዓል ፊንላንድ ዲፕሎማቲ ናይ ኤርትራ እንተዘይዕሪ ዩናይትድ ኔሽን ኣባላት ነቲ ህዝቢ ክገድፋ እየ ዝሕቶ ኣጋጣሚ ዲኹም ትብልዎ ወላስ ከምዚ እታ ድሮን ዝደበደበትላ ለይትስ ሽዓ ካብ ሃገር ወፂስ ኣጋጣሚ ዲኹም ትብልዎ ሰብ ነናቱ ገምጋም ይውሰድ ሽዑ 3 መዓልቲ ዶ ኢሎም ሓቂ ኣይ ቲንክ ብናተይ ካልኩሌሽን 4 መዓልቲ ገይሩ እንታይ ክገብር ከይዱ ምስቲ ፕሬዚደንት ክዛረብ መዓስ ተዛሪቦ ደይዋን ከምዚ ምሸት ኣትዩ ንጎ ክዛረቦ እዩ ተባሂሉ ኣብቲ ናይ ኢጅፕት ናይ ፕሬዚደንት ዌብሳይት ርዮ ንጎ ክዛረቦ እዩ ዝብል ኒውስ ኣውፅኦም ናይ ምሸት ተዛሪቡ ምስ ፕሬዚደንት ነበሮ ዘረባ ኦን ዴይ ዋን ወዲዋ እዩ ናይ ኢጅፕት ፕሬዚደንት ኣስመራ ክመፅእ ከሎ ብረፍዲ ኣትዩ ናይ ኣይሓደረን ከማ እቲ ዘይተጋጊ መፂ ይፈልጥ ቅድሚ ሕጂ ግን ምስ መፀ ኣይሓደረን ኣትዩ ተመሊሱ እዚ ሕጂ ከዓ ነቲ ፕሬዚደንት ዘድልዮ ግዜ ሸዓ መዓልቲ ረኺቦ ተወዲዩ ሽዑ ናበይ ከይዱ ናብ ካይሮ ከመይላት መዓራረላ እንታይ ጎዳና ልምዓት ደም ኮሪደር ልምዓት ደም ብዋይዶን ነው ነዚ ከምዚ ናይ ኢትዮጵያ ዓይነት ናይ ካይሮ ናይ ወደብ ናይ ገለ ምክንያቱ ክመፅእ ኣይደለየን ኩነታት ስጋብ ትረጋጋእ ክመፅእ ኣይደለየን መዓስ ተመሊሱ ኦባሳንጆ በፂሑ ምስ ተመለሰ ሕጂ ሰብ ናቱ ገምጋም ይግበር ኣብ ኢንቴሊጀንስ ኣብ ሴኩሪቲ ኣብ ገለ ግን ኮኢንሲደንስ ወይ ድማ ከምስታት ዝበሃል ነገር የለን ሕጂ እንታይ ውዕል ተፈራሪምካ እንታይ ኣፍሪካ መፂኻ ኦኬ ድሓን እሱ ንግደፎ እዚ ናይ ጥርጠራ ናትና እዩ ግን እሱ ንግደፎ እንታይ ኣፍሪካ መፂኻ ምስ በልካ ኢኻ ወላ ሓንቲ የለን ካብተን ክሳብ ሕጂ ንፈልጠንሲ ብድሕሪ ላይክ ኣብዛ ውዕል እዚኣ ተቐይረን ወይ ተማሒሸን ወይ ሓድሽ ነገር ተወሲኽወን ዝበሃላስ እንታይ መፅእ ሶፋር ወላ ሓንቲ የለን ኢጅፕት ዓሰብ ክትመፅያ ገለመለ ክንደይ መዓልቲ ሰሚዕና ሰራዊት ክትበልና ክንደይ መዓልቲ ሰሚዕና እንታይ ወላ ሓንቲ ነገር ኣይመፅእ ካብ ሽዑ ክሳብ ሕጂ